السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعني وقل للذين أوتوا الكتاب والأميين أأسلمتم فإن أسلموا فقد اهتدوا وإن تولوا فإنما عليك البلاغ والله بصير بالعباد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، دنیا ہر کجا بروت، پدا کیت وتی بندری ہنکین ءِ سرا اوشتی۔ كل شيء يرجع إلى أصله۔ پمیشا وتی اصل و بیہا مردم بیہال مکن۔ پیسرا عرض کنگ بوتت کہ اے آیتانی گیشتر دیم گوں نجران عیسائیان ات و قرآن کریم ءِ وتی یک اے حوالہ ءَ یک تبے، وتی یک ہیلے کہ حکم خاصیں وقتانی و حالاتانی سبب ءَ ایر کاینت و پدا پہ دائم و ہمیشہ حکم ءِ جہت ءَ دنیا ءِ تہا پشت کپنت و قرآن ءِ فرمانانی و حکمانی بہر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءِ دورہ جزیرہ ءِ تہا، ہرچی کہ مدینہ منورہ و آئی کش و گور اتاں، ادا یہودیانی واجکاری ات۔ لہتے علاقہاں عیسائی ہم ہست ات، چو کہ نجران و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اصلی تعلیمانی روح ءِ سرا ہم چندے مردم ہست ات کہ ورقہ بن نوفل رضی اللہ عنہ ہم چہ ہمایاں یکے۔ بلے جزیرہ ءِ ایدگہ مردم چہ مکہ مکرمہ تاں کش و گورانی ہرچی کہ قوم و قبیلہ اتنت، گیشتر بے سواد و بے تعلیم اتنت۔ اے حوالہ ءَ بے سواد و بے تعلیم کہ پہ آیاں اللہ ءِ قانونے و نظامے و کتابے ایر آرگ نہ بوت۔ اے نہ کہ وانگ و نویسگش نہ زانت، سواددار ہست ات۔ و زنڈیں صحابہ کرامانی تہا بازینے چہ ہما اہل سوادان اتنت کہ وانگش زانت، نبشتہ اش زانت، تقریر و تحریر و پہ خبر وا قریش مٹی نیست چونایا۔ نو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول حیثیت دنیا ءَ پجار دیما ات۔ نو انسانیت ءِ گورا اللہ ءِ خطاب و فرمانانی رنگ و ڈنگ بدل بوت۔ پیسری کتابانی تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ کلہ و پیغام موجود۔ چہ رسول و پیغمبراں قول گرگ بوت کہ شما منی فلان رسول، فلان پیغمبر، اگر شمے دور ءِ تہا منی پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم بیت بہ حیث رسول، اور شمارا آئی سر ایمان آرگی ایں۔ و اے حوالہ ءَ چہ آیاں وعدہ گرگ بوتہ۔ یہودیان و نصرانیان دوئینان زانتہ نوں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عہد و ظاہر بوت، انچو کہ پیسری آیتانی تہا ما شما دیست، آیاں نہ منت۔ گوشی، اے آ مردم نہ۔ یہودیاں ہم نہ منت و اولی برا اے نجران عیسائیانی ہم نیت خراب ات، بلے رندا پدا اللہ آیانی دلان موم کرت، نرم بوتنت، پدا نرمتر بوتنت، پدا اللہ آیانا اسلام ہم نصیب۔ یہودیانی تہا چندے ڈلگیں سلامتیں تب و ایمان و یقین واہند اتاں، آیانی سرکردہ و کماش و آیانی اے حوالہ نامیتریں مردم عبداللہ بن سلام رضی اللہ عنہ ات، ہما اولی ملاقات اسلام قبول کو۔ آئی وتی فرمانے کہ ما انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیست، گوں گندگ من گوشت کہ اے مردم دروگ بست نہ کن، اے دروگی مردمے نہ۔ اے چہرہ، اے دیم چپ و چوٹ خبر کنوکیں دیمے نہ۔ راست گوش۔ نو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را ہما نشانی کہ من جست کرتاں تو واجہ بیان فرمائیں تو مردم ہمشی ہما جاگہ اسلام۔ نو ادا اے آیت تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را یک ہنچیں دلبڈی و تسلی دیگ بوگ ءَ کہ ہمے وت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما اوشتگ ءِ جاگہ ءَ را یک ہشیمیں تلارے کنت و گلے۔ فإن حاجوک، اگر اے کتاب واہند گوں تو تئی حقانیت ءِ بابت ءَ، تئی راست و برحق بوگ ءِ بابت ءَ جیڑہ و اختلاف کناں، نا تو آ مردم نہ ئے، تورات ءِ تہ ءَ اے نہ ایں، انجیل ءِ تہ ءَ اے نہ ایں، زبور ءِ تہ ءَ اے نہ ایں و فلان و فلان۔ اگر اے پیم پہ جیڑہ و جنگ ءَ پاد اہتاں، تو آیان اے خبر بگوش۔ فقل اسلمت وجهي لله ومن اتبعني۔ تو ہمے بیان فرمائیں کہ من وتا، وتی جہت ءَ را، وتی دیم، وتی دل، وتی دماغ، وتی عقل تمام پہ اللہ ءِ گورا گردینتگ۔ ایوکا من نہ، ومن اتبعني، و آ کساں کہ منی سر ایمان آورت و منی ہمراہداری اش کرتا، مئے و آیانی دیم اللہ ءِ گورا۔ اے آیان بگوش۔ و اے خبر ہم تئی رسول اے اہل کتابان بگوش۔ وقل للذین اوتوا الکتاب والامیین۔ تو ہمے واجہاں کہ آیانی مزنیں ٹہلے پہ ہمے خبر سرا کہ مارا آسمانی کتاب گوں، تو آیانا بگوش، چہ یہود و نصارا و ہر کس۔ والامیین، و ہما مردمانا کہ پر آیاں کتابے نازل نہ بوتا و آیانا گوشگ کہ من بے سواد و بے تعلیم۔ تو اے ہر سئیں رمب مردمانا بگوش، اسلمتم، باریں بگوشے کہ شما ہم وتا اللہ رب العزت سپرد کرتا۔ ہما حکم و فرمانے و کتابے کہ اللہ منی سرا نازل فرمائتا، شما آئی فرمانبر بوتگت، شما وترا آئی دیما جہل جتا۔ فإن أسلموا فقد اهتدوا۔ اے چیزا تو ہم بزان و آ ہم بزانت کہ اگر آیاں اسلام قبول کو، انچو کہ ترا گوشگ بوتت کہ قل اسلمت وجهي لله، کہ من وترا اللہ ءِ سپرد کرتا، وتی رخ و جہت و دیم من تمام اللہ ءِ گورا گردینتگا۔ اگر آیاں ہم ہمے پیم کو، اگر آیاں ہم وترا اللہ ءِ گورا گردینت، اللہ ءِ حکمانی گورا گردینت، مانا ہمیش۔ اگر آیاں وترا اللہ ءِ حکمانی گورا گردینت تو ہمودا وتی سر و گردنش جہل کرتاں، فقد اهتدوا، کٹتگش۔ گڑا ہدایت ءِ راہ ءِ سرا آیاں۔ ہمے راہ ءِ سرا آیاں کہ ہمے راہ آیانا بارت و جاہ ءَ سر کن، آیانی منزل ءَ سر کن، ہدایت ءِ راہ۔ وإن تولوا، و اگر آیاں گو کہ نا، نا، مارا گوں تئی کارا کارے نی، ما تئی ہمراہ نہ بیں، تئی سرا ایمان نیاریں، باور نہ کنیں، گڑا فانما علیک البلاغ، تو پرواہ مدار، تئی ذمہ و ڈبہ ہرچ کارے کہ ہست تو ترا کنگی ات، تو وتی کار کرت۔ پشکپت اے خبر کہ آیاں نزرت و رندا چی بیت و چون بی، واللہ بصیر بالعباد، اللہ جند ذات وتی بندیانا سر پوریا، آیانی جند و آیانی عمل و آیانی کار و کارپدا شریا گندیت۔ ہورتیں تاں ڈلگیں، زنڈیں تاں گونڈیں، سرظاہری تاں چیریں، روشنائی تہا کرتگیں تاں لنجیں شپانی تہاری تہا، ہر چیز چہ اللہ ظاہر۔ واللہ بصیر بالعباد۔ یک حسابے اے آیت پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکید و دلبڈی خبرے، برحق بوگے زور بردے و اے خبر سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم را دلجمی و دلبڈی دے کہ تو حق و خبر تئی، تو ای چیز غم و فکر مکن و اللہ رب العزت ذات ترا فتح دا و چہ تو راضی بی و ہما کار تئی کہ ترا کنگی ات تو کرتا، تو کوتاہی و کمی نہ کرتا، پمشا اللہ چہ تو ناراض ہم نبی۔ و آ کسان کہ اسلام قبول نہ کننت و تا خدای و خدای رسول سپرد نہ کننت، آیانی ہچ چیز چہ اللہ چیر نہ۔ وقتی کہ آیانی ہچ چیز چہ اللہ چیر نہ، گڑا چے کہ کرتگش، ہما کرتگینانی مطابقا وتی مزہ چہ اللہ رب العزت درگاہ دست گرن۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دنیا و آخرت کارا بیایاتنت و اشانی ذریعہ اللہ اے امتا را و اے راج و قوما را دنیا و آخرت فائدہ و نفع نصیب کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔